تے چیک کری سکنے ہو ساں شاپ پر، تے چیک کرنے تے۔ تقریباً پیک آف نائن، نو چیزاں ہونیاں اس وچ۔ جی ہاں۔ پی اے بہت اچھا لگی رہیا۔ کیسی فیلنگ آئی رہی ہے؟ فیلنگ ٹھیک ہے نا۔ مطلب ہونا نا ایک، جیسا کہ بندہ باپ بننا، اس تو بعد ایہہ بڑا بڑا پن نہیں محسوس ہونا بندے کی۔ ہاں، ایہہ ہونا، تھوڑی ایہہ عزت جی لبنی۔ السلام علیکم دوستو، امید ہے کہ سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھے بھی ہوسو تے خوش باش ہوسو۔ اج نا خوبصورت جا ولاگ کرنے شروع۔ اج ماشاءاللہ بڑی خوشی ہوئی ہے کیونکہ ساڑے بہت ہی پیارے بھائی بدر اسلام الدین، جیڑا بدر ماڑا دوست آ، اس نے گھر بیٹی جیسی رحمت جیڑی ہے نا، او ہوئی ہے۔ ماشاءاللہ بدر صاحب تساں کی بڑی بڑی مبارک ہوئے، دلی طور پر ساڑی خوشی ہوئی ہے۔ تے باقی ادھر بھی جلساں بدر صاحب کی مبارک دینے واسطے بھی، لیکن اس تو پہلے گھروں آرڈر آیا کہ سرف مکیا ہوا، کپڑے شپڑے دھونے، او آنی دیو۔ ہن دکاناں پر جلے آں، او کنساں سرف، تے اس تو بعد ڈڈیال جلساں، کوئی چیزاں شیزاں کنساں، تے پھر اس تو بعد جلساں بدر نے گھر۔ ہن آئی گئے جی اساں محلے آلی شاپ پر، راجہ زین صاحب نی شاپ پر۔ ماشاءاللہ ساڑے بڑے پیارے دوست کٹھے پڑھنے بھی رہے کافی ٹائم۔ تے اس تو بعد اتھوں کنساں شاپ پروں سرف وغیرہ، کیونکہ ساریاں چیزاں تقریباً اساں اتھوں گے کھڑنے ہونے، ہر چیز اویلیبل ہونی ہے ساڑی شاپ پر۔ تے اساں تقریباً ساریاں چیزاں اتھوں گے کھڑنے۔ 1 کلو والا؟ ہاں، کلو۔ والا کلو والا دئی چھوڑو نا ایک بھی۔ تے دوا بھی صابن ہے نے، ٹنڈا صابن؟ چلو پھر یہ دئی چھوڑو وقتی طور پر۔ اے جی ساڑے بڑے بلاگر حمزہ بھائی، کیا حال ہے جی؟ صحت طبیعت؟ اللہ نا شکر۔ کون سلام دعا کون دسی نے، بندہ کو ہاتھ ملائی ہونا جی، کیا کر رہے ہو؟ اور سناؤ؟ زبردست، آپ سناؤ؟ ماشاءاللہ، مبارک ہوئے جی، نویں دفتر نی تساں کی۔ ماشاءاللہ، بس ریڈی کری رہے ہیں۔ اور کو سائن بورڈ شورڈ آرڈر کیتے، فرنیچر، تے انشاءاللہ افتتاح کرساں تے یوٹیوب پر ایسی ولاگ۔ انشاءاللہ، پر بھی ایسی تے فراز صاحب ہوراں نے پہلے ایسی۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ اور کدھر تیاری ہوئی؟ تیاری جناب ہوئی ہے ڈڈیال، تساں پتہ کہ ساڑے بہت ہی پیارے بھائی بدر اسلام دین صاحب نے گھر اللہ بیٹی جیسی رحمت عطا کیتی نے، پتہ نہیں کونی؟ مبارکاں، پتہ ہی کونی جی۔ ہن پتہ لئی جا رہے ہو نا۔ جلنا پیسی بلکہ کٹھے جساں، پر می لگنا تساں جلدی جساں پہلے جاسو۔ میں جلنا ڈڈیال کوئی چیزاں دو چار کناں تے پھر مڑی تے جاساں اس نے گھر۔ ٹھیک ہے، میں بھی ہن بس گڈی ریڈی ہوئی۔ ٹھیک ہے۔ اے بھائی اور ہن کھڑسن گڈی کدھرے۔ صحیح ہے۔ اس کو بعد میں جانا، کوئی ریڈی شیڈی ہونا۔ ٹھیک ہے جی، تساں ریڈی ہو، تیار ہو تے میں جلنا ذرا کری جا اپنا کم۔ ہاں جی سنگیو، ہن پجی آئے اساں ڈڈیال، ماشاءاللہ ساڑے پیارے بھائی۔ السلام علیکم، کیا حال ہے؟ آفیشل کول۔ کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ فراز کشمیری صاحب۔ اللہ کا شکر۔ کیا وجہ کمزور لگ رہے ہو؟ ماڑا بھرا بس کیا کراں، صحت طبیعتاں خراب رہیاں، تساں پتہ نہیں۔ خراب رہیاں۔ تے ماشاءاللہ ساڑے حاجی صاحب بھی ادھر موجود ہیں، لگے ہوئے۔ ویلکم، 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 ویلکم۔ السلام علیکم۔ بسم اللہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ اللہ کا شکر۔ کمزور بھی ہو تے لائٹاں بھی آن کری تے آئے ہو۔ لائٹاں تاں آیا نا جناب، کدھرے کالے نہ آئی جا۔ اللہ۔ تھوڑا دھیان رکھنا پڑنا نا اپنا بھی۔ اور سناؤ، عرصے بعد دیدار ہویا۔ بس گھر نس پائی لگی سی، ادھر بزی ساں۔ تس سناؤ، فٹ ہو؟ ہاں جی سنگیو، پہنچی گئے اساں ڈڈیال، جیسا کہ تساں دسیا سی، اتھے بیبی شاپ سامنے ایک شاپ ہے جتھے بچے نے کپڑے وغیرہ لبنے۔ اتھے جلساں پتہ کرساں کہ کیا سٹوری ہے تے کی ہے جی، کپڑے کوئی لبنے ساں یا کوئی لبنے، کیونکہ نکی بچی نے کپڑے او کننے، او بیبی شاپ پر ہی پتہ لگسی اتھے اویلیبل ہے یا کوئی۔ چیک کری سکنے ہو کہ ماشاءاللہ بڑے پیارے پیارے سوٹ لگے ہوئے بچے نے، لیکن بھائی ہوراں کول پتہ کرساں کہ اویلیبل تھے ملو نیو بورن بیبیز نے بھی یا کوئی۔ ماشاءاللہ جی آئے ہیں بھائی ہوراں نی شاپ پر، تے چیک کرنے ہیں تے۔ تھری پیس والا دسو نا جی کوئی۔ تھری پیس جیڑا نکے نے چکر ہے۔ یہ کیپ نے۔ اچھا۔ ٹھیک ہے۔ اسی اور کلر بھی تھے۔ چیز تو زیادہ یہ پنک ہی چل رہی۔ تھری پیس میرا کی سائز ہے جی؟ یہ کہ پنک جا کلر ہے، اس ڈیزائن لا دو، کلر۔ اچھا، ڈیزائن لا دو۔ اچھا، اس چ بلیک وغیرہ نہیں ہونے اور کوئی؟ بلیک۔ ہاں۔ کاشی اتھا تک ہاں بلیک پیا ہوا کوئی۔ ایک یہ بھی تھے جی ڈارس۔ چیک کرو۔ ماشاءاللہ تھے سارے نائس ہے، پوری دکان ماشاءاللہ صرف بچے نے۔ یہ کیا ہونا ہے؟ پورا سیٹ ہے۔ اچھا۔ اسی کیا کیا ہونا سیٹ وچ؟ یہ سارا کچھ لگا ہونا۔ ٹھیک ہے۔ شرٹ ہے، پجامہ ہے، باڈی سوٹ ہے، ٹوپی، بب، سارا کچھ ہے۔ ماشاءاللہ جی، اس وچ اساں پسند کیتا جیڑا انہاں بھائی ہوراں دسیا سی، اس وچ پورا سیٹ آیا، گفٹ سیٹ آنے اس کی۔ اسی کافی سارے کوئی تقریباً پیک آف نائن، نو چیزاں ہونیاں اس وچ۔ جی ہاں۔ اس وچ نو چیزاں ہونیاں، ماشاءاللہ پسند آیا۔ اس تو بعد یہ پسند آیا جیڑا آیا تے پرائس بھی ماشاءاللہ جیڑا نا ماشاءاللہ بھائی ہور آخنے کہ ڈسکاؤنٹ کرساں۔ ہن تک کوئی کیا بانے پائی ہوئی۔ کیا دسو مزید کوئی ساڑے نال تعاون اس نا۔ تے کرو پیار محبت۔ ہوئی جاسی انشاءاللہ۔ انشاءاللہ۔ ماشاءاللہ جی، چیزاں اساں چائی کندیاں، جیہڑیاں دو چیزاں اساں کی پسند آئیاں، او چائی کندیاں۔ باقی اس دکاناں پر چیک کری سکنے ہو کہ واکر وغیرہ، بچے نی ساری چیزاں ہے، تکی سکنے ہو کہ جیہڑی او بچے نے نا گھموڑا جیا بائی تے بس ہلنا رہنا، ہلنا رہنا، ستے رہنے۔ او ساریاں چیزاں ہیں، بچے نے جیہڑے بستر وغیرہ، ساریاں چیزاں اتھے موجود ہیاں۔ باقی ہن جلنے آں اساں اگے، کیونکہ اگوں وی اساں کنے کیک وغیرہ کنا، او وی جلنے آں۔ ہن آئی گئے جناب 18 سویٹس اینڈ بیکرز پر، تے اتھوں کنساں کوئی اک کیک، کافی سارے لگے ہوئے، ہن بھائی ہور ایزی ہون، تے اچھن تے انہاں کول پچھنے آں فیر کہ کیہڑا کیک سلیکٹ۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں جی، کیک دیو نا اک۔ کیہڑا دیاں؟ کیہڑا ول جا دیو نا اک۔ سارے ول ہو۔ جس پر لکھن جائے کچھ نہ کچھ۔ اے جناب آئی گیا، ہن اس پر لکھو بھی۔ سارے بڑے لکھے جی، نکا کیاں لکھے؟ BADAR۔ جو کوئی لکھانا سی، او پورا پورا تے نہیں لکھانا ہونا، کیونکہ خان صاحب جیہڑا نا ایڈے ایڈے بڑے بڑے لفظ لکھی اوڑے، بڑی ABC نے کیپیٹل، تے او پورا نہیں چلا، لیکن وقتی طور پر کنے آں ہن فیر کیک، تے فیر اگے جلنے آں گھر، تے فیر اگلی سٹوری دسنے آں تساں کی کہ اگے کیا آیا۔ اے تاں کوئی مفت خورے۔ کمال قاضی۔ مفت والا مال۔ قاضی پر لال۔ قاضی پر لال۔ ہاں جی دوستو، تو پہنچی گئے جناب اپنے پیارے دوست بدر اسلام دین صاحب نے گھر۔ پر اے اچھنے پے باہروں تے میں اچھنا پیا اندروں، سوچنے سو کیا معاملات، لیکن میں پہلے اندر آئی گیا ساں۔ السلام علیکم۔ کیا حال ہے جناب؟ ہاں جی، زبردست جی۔ چھتاں تے پتاں؟ ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، بڑی خوشی ہوئی، اللہ تساں کی بیٹی جیسی رحمت تو نوازیا۔ دلی خوشی ہوئی ماشاءاللہ، تساں مبارک ہوئے اس نی۔ خیر مبارک۔ تے تساں کی کیسا لگی رہیا پاپا بننے تو بعد ماشاءاللہ؟ بہت اچھا لگی رہیا۔ کیسی فیلنگ آئی؟ فیلنگ ٹھیک ہے نا۔ مطلب ہونا نا اک جیسا کہ بندہ باپ بننا، اس تو بعد ایاں بڑا بڑا پن نہیں محسوس ہونا بندے کی۔ ہاں، ایاں ہونا، تھوڑی ایاں عزت جی لبنی ہے۔ عزت جی لبنی ہے، ویسے تو کون لبنی ہونی۔ چلو اس بنے لبسی۔ تے باقی اتھے بہنے آں جی ہن، فیر گپ شپ لانے آں، دسنے آں کہ کیا سٹوری ہے اگلی۔ ماشاءاللہ جی، بدر صاحب کنی ہے نال پکوڑے سموسے وی تے نال ساڑے وسیم بھائی وی ہے۔ تے کیا حال ہے ماڑا بھرا؟ کیا حال ہے؟ صحت طبیعت کیسی ہے؟ ٹھیک ہو نا؟ کار لبھی گیا سوکھا؟ جی ہاں۔ صحیح ہوئی گیا۔ تے کرو منہ مٹھا فیر ہن۔ کیا بات ہے، نال پکوڑے، سموسے تے چاہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کرو جی منہ مٹھا ماڑا بھرا۔ اے بڑے فرمانبردار ہے جی، ہر بندے نے اگے چیز رکھنی چیزاں۔ ماڑا بھرا اے فرمانبردار ہے، کدوں نافرمانبرداری کیتی سی؟ نافرمانبرداری تو کدے نہیں کیتی، لیکن اج کوئی زیادہ ہوئے ہوئے فرمانبردار نا۔ پیو بننے تو بعد چینجز تے اچھنیاں نا بندے چ۔ نہیں، یہ گل ہے۔ ہاں ہاں۔ باقی ہن اساں کھانے پینے آں۔ اج نا ولاگ اتھے کرنے اینڈ۔ امید ہے تساں پسند آیا ہوسی۔ تے اللہ سوہنے نے حوالے۔